الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وهادينا مأوانا ملجأنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في الكلام القديم والفرقان الحميد، بسم الله الرحمن الرحيم: يا وقال الله تبارك وتعالى في شأن نبي الكريم: إن الله وملائكته يصلون على النبي: يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك. اللهم صل على سيدنا محمد وعلى آله سيدنا محمد وبارك وسلم عليهم. اللهم صل على محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم. ولوم يا لي جم قصارى عالمك تاجدار بصوت
حمل هذانا الى عسلك بقي افضل المقام رب اغفر وارحم انت خير الراحمين مولا سون سمن كركبو ربا سين گناہ کرما ربا سين خطا کرما ارش والا سين اس حالس پٹر ارش والا سين اس نارس گلزار آیا تنگ دستن یہ آیا نبارن یہ روزگار از بیمارن شفا زیر نظر بیمارن شفا مد نظر بیمارن شفا گرن مز بیمار تمن شفا پروردگارا بچوں اندر یم بیمار تمن شفا رب العالمین ای مو ذمہ داری تھمز دعا خطر بار خدایا تمن بیمارن شفا ربا شفای عاجلہ کرو عطا دوائی کاملہ کرو عطا ربا سانجن امکار پروردگارا زیر عمل پروردگارا تمن دیتار ربا سانی زراعت سنشور خدایا سانی زراعت سنشور ربا تھو در عمر و امان وصلى الله على سيدنا محمد وعلى آله آمين يا رب العالمين معزز سامعين ذي عزت و ذي وقار بزرگ حضرات نوجوان ساتھی السلام عليكم ورحمة الله وبركاته جزاكم الله فأحسن الجزاء في الدارين
بحمد اللہ اللہ تعالیٰ سکر چولا تعداد حمد و سنہ تعریف تصبیحات امباق رب العزت نحسائمی با برکت تپور وقار با سعادت موقع سپڑیت پاک گر سندر جمع سبتن توفیق دیت بعد حمد و سنہ سنتو جد میں آجی طرف بے شمار درود رحمت برشانی آقائی نعمت شہنشاہی دو جہاں پیغمبر عاظم بکر موجودات سرور کائنات پیغمبر شش جہان احمد مجتبہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سے جزات بابرکت استبا رحمت استبا چونکہ مسلسل کیا رہتی ہوئے اس کی آیام تذکرہ شہادت امام حسین کرن تو اس میں تھوڑا بہت بھی وضاحت کی ضرورت لیکن شہادت اکر میں بہت بھی جب ہوئی بیان امپتی یم مظلومانہ حرکات سب دے تم تکر میں بیان تو چونکہ کرامات الہو ظہور سب دے کرامات الہو ظہور یہ کہیں مکس اندر رسول کریم صلی اللہ علیہ وسلم بے یم امبرو انبیاء کرام علیہ السلام آئی یہ تم پنیس قومس برکل موجزات اس حاوان موجزات اڑیس انن ایمان موجزو چھتا اس اڑیا نا ایمان اللہ تعالیٰ اس پیو توفیق دیو تم تا اللہ تعالیٰ حضور مہربان گا تھا تم اس انن ایمان اڑیس نعوذ باللہ دبان یاسا چھو جودو یچو سہر بیچون وہ اڑیس گتا گمرا موجزو چھتا اڑیس گتا یہ تھے پوٹ چھو کرامات الہن ظہور کرامات چھ حاوان اولیاء کاملی ولی خدایوں کی ہو ہائی کرامت کنسیمیل ہدایت کہ ہو ہائی کرامت کنسی باعث ہوئی نعوذ باللہ من ذالک بنت سہری سروت جزا بسر تمیشن یہ کرامات اولیاء یہ چکاری خاصن بہرحال چھو اصلا ایمن من جانب اللہ جو فضلی الہی آسن اچھو اصلا فضلی الہی کرامت ظہور بوسو زبان کی ات کربل ہوئی کس میدان اس اندر اگر کرامات الہو ظہور کو یزیدی گز یہ ظہور کرامت وچھی کرامت وچھی گز تیم سانین ایمان ایمان کیا حانے گز ایمان اس کے مور انمتے مگر آمنو آمینو ایمان والے تو یہ لیو ایمان یعنی اولاد رسول اسی گز تیم تی محبت خاص کر موضوع چھن میں وہ یہ کیا تھی کربل ہوئی تھی یہ کہت کربل کمپلیٹ چونکہ میں کہہ من جانب جزن نسبت چھالا اولیاء کاملین یکچو بیسا یا عرص مبارک حضرت سلطان حارفین رحمت اللہ تعالی علیہ تمہیں نسبت کر بکی ہیں گزر شاک مگر یہ کت کر بائیت حسن امساتر یہ موئی امتیازی شان زن پنی خطر امام علی مقام سلسل مبارک بعض کی شودہ ہے درائی تو ترین دوہم سے دمشق کس بعض اس پرنامن پر یزید سے جس دربار اس مصدیوات روح کی سلسل مبارک فرماوان انسان تھی دمشق کس بعض رسمز اس نتناوان ادیوس اک شخص تلاوت کرن سورہ کہف اچ آیت یوس سورہ کہف اچ آیت کرن تلاوت کی تعجب یزن تعجب خیز یک پر انسان اس تعجب چو گسن لبان اللہ تعالیٰ ہندیت امام حسین سے سری مبارکس کو ورد گوئی جسمنیش الگ گچت تھی این مزای آواز کی آئی دکنس تن کھوٹی تعجبش کا چھئی قتلی و حملی میون شہید کا سن پت بنی عزیز میں تو نہیں ہو تو بہرحال یسیمو یہ دولت جمع کر درہم دینار ایمان اس پتہ ایمان اس حرس بڑے من لالش بڑے من ایمان خطری یوتا ظلمی وہ کر درہم و دینار بدلے تو لیخن چھئی ایم درہم گئی نیتی ہی دس شکل مز تبدیل کات مز گئی تبدیل اکن رس لکھت وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ اکن رس لکھت تحمہ چو پینی جائی گمان خدای چو سانی ظلم نیش بے خبر اس ایس ظلم کر اہل بیتن ایس ظلم نیش چو خدای بے خبر سچون بے خبر اکن رس یہ آیت لکھت ایمان دیر حمل بین رس لکھت وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا عَيَّمُونَ قَلَبِيًّا قَلِبُونَ یہ مو ظلم کر ان کے لئے بچھن تم پروردگار کت پوٹ لٹائی تھی من پروردگار کت پوٹ لیتی من سازا یو سیمن درہمن اکل ہو آیت بین یو سیدیو یہ درہم بیتلی جمع تو بہرحال
يتبردن اسبانيو اسلافو اكيد جد اكيد اسبر ان شاء الله والمستان شهادت شهادت برحق للويت خطر خداي سن رضا خطر يتبردن خاجة اجميرين من لاست سوري کا دوبن شاه است حسين بادشاه است حسين دين است حسين دين بنا است حسين تو شوانا بادشاه حسين سمطلق کیا اكيد شسان نسلافا دوبن بادشاه چو حسين دين چو حسين دين بنا چو حسين عليه الصلاة والسلام سرداد دست نداد در دست يزيد بانون سلم مبارك جتن مگر ات جتن اتواس کرن شرعب سجد کرن اتواس کے دینس کرن سودا تات سجدس کرن وفا یوس سجد و سرمت رسول کریم و اہد باپ تات کوچ تھون اسو عزت تا عابر و برقرار یت کوچ مز لرناو سامت حضرت امام حسین تات بدنس تھون سو یکار برقرار یت بدنس مز آمت و جناب حضرت امام تات سلب ثبون سو یکار برقرار یم سلب آمتوس حضرت علی المرتضى سن سلب تات سلب ثبون سو یکار برقرار حضرت امام سری مبارک دتن مگر اف دتن سمجھوت کرن کی اگر اسی اسی یہ اس امامت یہ اس امامت اصلی موضوع اس میں یہ بیان کرن امامت ممکن چھ اس مس کی امامت تحت چھو یہ امامت مگر واچھ مچھو یہ امامت آج سے چھو اس انسان یہ کر با انشاءاللہ کن ساتھ موضوع بیان چونکہ امامت یا زنچی اچھو کردار اکنا ہو کمی اکنا ہو امامت چھو کردار اسنا ہو کت کردار اس لَكَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ عُسْوَةٌ حَسَنَةٌ اچھو تفت کردار اسنا ہو سو کردار چھا اسمان اگر نا اسمان سو کردار آج زانون گیچے امام تفت سائنی سے ممکن کے نقصہ امامت گئی خالص یہاں تعال گرز سر مبارک دلک مگر کم خطر حقا کی بنا لا الہ الا است حسین دین باب تعال گرز یہ رتبت محدود کی کم خطر شہادت بارک اشور اکیت انشاءاللہ ایک پر چیز انشاءاللہ اللہ تعالیٰ تھیم اس پر پھٹکائی تعال گرز بسکرن بیان رب العالمین سے ایسی قرآن پاکس اندر ارشاد فرماوان اشن نسبت گیسے ہمیشہ روزی اللہ تعالیٰ سے جن تاہل سے مرد خدائن سے رہبر رہنما پیشوا یہ مجھے سوانان چھے اور پھر عام اسمال مرشد کیا چھے سوانان انسات اس اللہ تعالیٰ سے جن توحید اعلان چھے کرن نماز گن اللہ اکبر کر ان پچھے اس اللہ تعالیٰ سے تعریف کرن چھے نا الحمد لله رب الرحمن مالك اياك نعبد اهدنا الصراط خدايا اسبقنا سيزي وقت پر سيز وقت کو بعض شو من سيز وقت چون قرآن پاک چلان ست بڑا من گئے تیر کو ساسون ان پتن سانی عقل مطابق یلی سيز وقت پتا چھے تیر کو ساسون سيز ان پتن صراط القرآن قرآن چه دستور اس پر وقت پر اچھن صراط القرآن اچھو صراط الذین انعمت علیہم ای بینی از خدایا اچھ پکنا ہو جیزی وقت پر ایمن پر سے اعلام چھی ایمن پر سے پانی اعلام چھی تیزی وقت پکنا ہو وقت وقت چھ اس مانگر یمن پر خدای سین انام جی چالاک پر اور دیو جواب یمن پر خدای سین انام جی کم کم چی یمن پر خدای سین انام جی انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین کس جماعت آئے اللہ تعالیٰ سن انام چن نبیین ان پیٹھ صدیقین ان پیٹھ کس گئی شہدان پیٹھ کس گئی صالحین ان پیٹھ کس گئی انبیائی ازام تیمتی لبنیس بظاہر مالے صدیقین ان ہن اعتنچو اشار صحابہ کرام ان کو تیمتی لبنیس
شهداء اولين تم تلبن ام پت کم روی صالحين صالحين ان صحبت چھ ونی برکرا گور ابھی کائنات چھوڑے سوا دیوان بوانو کمی و تیزا رب العالمین چھو اولئی دبن دامن اس کے زکاف گوز صالح انسان اس یس اللہ دانان جرم داس یس صالح گاس یس نیک سیرت اس باکر دار اس انسی دامن اس کے زکاف گو رب العالمین چھو اولئی سوا تھاوان و تیر نشانی کران یوی صالح گینو یمو بادی انبیاء دینم تیم گئی صحابہ کرام یمو دینس پتا بیاری کر تیم گئی تابین تبا تابین یمو تیمن پتا دراش کر تیم گئی اولیاء کاملین یمو اولیاء کاملین سید پوست نسبت چاست یمو ایمو شم حضرت سلطان العارفین رحمت اللہ تعالی یمو چون پیغام تم کو مخاطر سلطان العارفین رحمت اللہ علیہ یم زنی پرن آبائی غام سو تجر ایتیم تھانے چھے پیمی یس مولیس کو سناو بابا عثمان رینا ما جو سناو بی بی مریم ما جو سناو قرآن پاکس من شخائی مبارک بڑے مدر تلمیر قرآن چھے سوری مدر تلمیر اٹھائی گوڑے کے لئے سب برابر اللہ تعالیٰ دیر جزا تپور شیور پر تھوڑا چاشنی دے بیچن پر ہم بار بار وانوں دیکھیں صلی اللہ علیکہ یا رسول اللہ و سلام عزت فرماوان نساؤکم حرث لکم یہ منتحوز غروائج دیچھے انتحوز بادل میں کہا اللہ تعالیٰ فرماوان یہ منتحوز تہدی قطر مثل خیر زمین کیا چھے زمین چھنا اللہ تعالیٰ یہود بطن چھو بنوہت اللہ تعالیٰ زمین یہود بطن گو مثل یہ میں آئے زمین دار چھو خڑا گسان یلی زمینی زرخش بناون یلی زمین اسی وادان یلی زمین اسی خاد دوا باقی چیز ہر کنی رنگ چو زمین اس محنت مشکت کران این بچی امی زمین دار اس آش اسا امی چی امید اسا امی زمین من جس پسل میری سجا سرود چرا؟ این بچی امی آش اسا یو زمین من پسل میری یہ جاسی آلہ کالدیون آلہ قسم فصل رب فرماوان دوزیم گروانی تولی خطر کیا چھ مثلی خیر یہود بطن چھو زمین ایک بوٹ امی زمین مز کیا چھو نیرا امی زمین مز چھو سپیدا میرا یت پر پگا کو مقمدار چھو آسان یت پر زریعت آدم چھو برو پگا امی زمین پیدا وار با یسیم پروردگار اولاد چویتا کران گو یم ساتن پان مرد شالی آس ایلی مرد رزکی حال حال کھون گو ناسی شالی آس آجیز نتپس منشو سلبس منشو نتپتی بنا ذکر و اذکار کرن گو پچھوی زمین اس اندر واتا سکو ماجون بطن بات یہ لی ماجی ہی بطن وین فصل نیر سو کیا آس یا سلطان العارفین اس موج آس یا سغستا حجد غزان غالار یا سغست نماز پرن واجن یا سغست بزوانن واجن یا سغست بر شرم و غیا واجن یا سغست بر متقیات بارسا یا سغست بر کاملات صالحا
يم ساتن وني مولود نكاغو يم سناوس حضرت بابا عثمان رنا يتوس والي يتوس نيك متقي يم سات آج سلبي بيولاو يوت ماج هيدس بطنس اندر يوت ات زمينس اندر يم ساتن وني سالي سالي سن نكاغو صحبت يد رجي ام بطن يس بيدا واردراو سوز حضرت سلطان العارفين أبو أزل يمس بربر ديغان أزل مگر سان خطر درس يل اخر زمین دار اور میں تھائی فصل ہوس ایتھے پچھ اولاد تیری من سالے یل مول تی کوشش ایری سالے اس پان نماز پڑھن بولا سو باقی نیکی کرن بولا تقوا بولا طہارت بولا قوز ونن بولا اد تھائی اہمیت میان زراعت اس میں ذریت برو پکی سو فصل تے اس سو فصل دے اجر دی اگر یہ فصل والا دنا بچے نور یوروس اچھی ونن ہے وگے تو تو اولاد چھن مانن ہو اولاد چھن مانن ہو کی اولاد چھو اولاد چھو یوت اگر سلطان العارف رحمت اللہ علیہ يسمعني لي فرزن جناب حضرت محمد صلى الله عليه وسلم تجر على قسم بي تن حضرت سلطان آثار کیا اس تقویت دیکھ بچ پر بیٹھے ہم رون مانا جبیر بیٹھے ہم دوریت حضرت سلطان العارفین رحمت اللہ علیہ ام پدوست تربیت تربیت اس کیا چھوانا اوائی چھوانا پروردگار کائنات سن حبیب علیہ السلام و سلام مالیات سنا چھئی سیو زمداری کے اولاد گو سور پانچ ور کو سو گول دراول یہ پلوان سوانا مگر گورو خوز کرنا سپاس دو لگا گورو خوز کرنا چھوانیت لگا اما گر سو گول سوزن انگلیش لنگویج کتی ہے چھ جلدی آن دسترس کتی گسل جلدی یہ قابل کتی بن جلدی حس بنیاد چیوان امی آئی کرن تربیت چھ امی آئی وان کرن یہ کتی بن ڈاکٹر یہ کن سکول مزدیر تو بن انجینر یہ کن سکول مزدیر تو بن بھوڑ بار افسر غلط چھن چھ سوچ چون چھن غلط کیے چون سوچ چھن مان چھو غلط مسلمان گچن ڈاکٹر تھی آس مسلمان گچن انجینئر تھی مسلمان گچن مگر کیوں ڈاکٹر کیوں تھو یہاں اس گورنمنٹ ہسپتال اس مز گنڈی جی پریور جی سوور گنڈ ایمی شنا گوڑا زیان اس مز آمد بدل خیال ایمی چو گوڑا آمد زیان اس مز شاید ڈاکٹر چی کانیس پوس کما اون بابت عجیب قصاب چو میچو اگ دوست بانوی وقتن بیوانی من سے تبن مولی صاحب نس کیا دبن میری شاہ ایجنسی بولا کیا ہو مسلمان گسن ڈاکٹر تے آسی مگر داغدار حضرت محمد رسول مسلمان گسن ڈاکٹر تے آسی مگر دین دا دین دا دبن میری شاہ ایجنسی بولا این ہو کیا دعویٰ مگر میاؤں یہ دعویٰ پسند میں بن سکتا کن یہ دعویٰ امدو دبن اگر سے روپی لچس کڑک یہ دعویٰ ریپس کوئی تیس ریال کر زدہ گئی میں کہتی بولی اچھا دبن امدو اگر سے روپی لچس کڑک یہ دعویٰ بکر کوم بری میں سے گوڑ کمپنی تر پتہ ہی کیا گڑ یہ مکہ مکسون چاہا کمپنی طرف تری گڑ دبن میں کور امس نکار میں چھن ضرورت دبن مز گو کی کالا یہ گو بے شائے نزدیک زٕ ترٛےٚ کلو میٹر چھ مز فرق ایم کر بے سیت کا تمی چھ یوان اول ڈاکٹر کیا چھ یوان ایجنسی وائل کر کتھ وین کمی سیت ڈاکٹر سے ڈاکٹر مون ڈاکٹر چھ وین خالی لکھن چھ یہ اس کمپنی کو اس دعوت تو کمپنی ایکسپٹ کر ڈاکٹر سے مون نہ فرمان اتفاقا اس امی گام اکتی گو مد پیشن توڑ تیم سیل دوا مپلیو ساو انسی میڈیکل شاپ پر جی اگر اس جمع چوئی ہے اندو پس نئی چھو نئی کمپنی انس پیو نا یار یایو گوڑ دپیو نئی کمپنی دس گیشن میں کی دونا جو پھرن ڈاکٹر سو
مےٚ دوٚپُس تَتھ دَوہَس کیٛاہ اوس دوٚپُن بِلکُل چھُ ڈُبلِکیٹ تَتھ چھُنہٕ گوٚو وۄنۍ کیٛاہ چھُ سٲنۍ ڈاکٹر کَمہِ مُدادٕ مقصد باپَتھ أمِس ما چھُ یہِ أمِس ما چھُ یہِ علامہ اقبالَن ہِر احمد وَنیو نہ تیٚلے دوٚپُن دَردِ دِل کے واسطے پیدا کیا انسان کو ورنہ تحت کے لیے کچھ کم نہ تھی کرو میاں ہاں اطاعت کرن وول چھ ملائکۃ المقربین أڑ ملک چھ قیامس منز یم روزن الی یوم القیامة کیتھ قیام کرتھ چھ قیامتس تام چھ تتھے پٲٹھۍ کھڑا أڑ چھ رکوع کس صورتس منز قیامتس تام چھ تتھے پٲٹھۍ کھڑا أڑ چھ سجدس منز قیامت کس دوس تام چھ تتھے پٲٹھۍ سجدس منز اب تجھ سے کیا چاہتا ہے تیٚلہِ کیٛاہ چھُ خۄدا ژےٚ نِش تہِ مےٚ نِش یژھان دَپان یُس اِنسٲنیتَس پٮ۪ٹھ رحم کَرِ تَس کَرِ رحم ذاتِ پاکہِ یُس اِنسان اَکھ اِنسان بیٚیِس اِنسانَس پٮ۪ٹھ رحم کَرِ تَس کَرِ رحم ذاتِ پاکہِ أمۍ واتنو نہٕ قومَس فٲیدٕ کیٚنٛہہ أمۍ واتنو نہٕ قومَس أمۍ کیٛاہ واتنو ہزارٕے واتنو یہِ بَنیو ڈاکٹر مگر بَنیو زَہر کٕنَن وول یہِ بَنیو قومَس منٛز سماجَس منٛز ڈاکٹر مگر بَنیو زَہر کٕنَن وول یہِ کیٛازِ بَنیو زَہر کٕنَن وول یہِ کیٛازِ سُلطان العارِفِ رحمت اللہ علیہ أمۍ واتنو قومَس فٲیدٕ کیٛاہ واتنووُن وٕنۍ تہِ چھُنہ فیض یہِ وٮ۪لایتُک فیض چھُنہٕ ختم گژھان چھِ ما چھُ گژھان یہِ چھُ چشمَن دیٖدوان آسان ہاں کُنہِ جایہِ گٔے یِم لام ترٲوِتھ تَتٮ۪ن گوٚو ناگاہ جٲری وٕنۍ چھُنہٕ سوٚتان 400 ؤری گٔے 500 ؤری یہِ چھُنہ ظٲہِر اَمہِ پَتہٕ ماننہٕ برونٛٹھ ژٕ ییٚتہِ چھُ ڈاکٹر صٲب پامپرٕ چھُ یِمن اَستانہِ عالیہ تَتہِ چھُ حضرت خواجہ مسعود ولی پامپر رحمتہ اللہ علیہ بیٚیہِ حضرت شیخ شریفُن رحمتہ اللہ علیہ تَتٮ۪ن چھُ تِمو کیوٗر حظ أنٛدرٕ اَستانَس ژۄپور سوٚتیو آبہٕ قحط گوٚو کیٛاہ تام گوٚو آب گوٚو کَم مگر تَتھ گوٚو نہٕ کَم تَتھ چھُ تِمو لاب ترٛوومُت یِتھَے کٔنۍ چھُو تُہۍ وٕچھان باقٕیَن جایَن یِہُنٛد یہِ فیضِ وٮ۪نایت چھُنہٕ وٕنہِ تہِ اَمیُک فٲیدٕ چھُ ہر کانٛہہ چھُ اِستعمال کَران تہٕ بہرحال مےٚ چھِ کَتھ یِوان گوٚو تربیت ہُمِس ٲس وۄنۍ تربیت سُلطان العارِفِ رحمتہ اللہ علیہ ابتِداہَس منٛزٕے اَوَے فرمو جِنابِ نبی کاینات دوٚپُن اگر وۄنۍ یہِ ڈاکٹر آسہِ ہا مگر آسُن گوٚژھ دیٖندار آسُن گوٚژھ دیٖن زانَن وول آسُن گوٚژھ گدایہِ حضرت محمدی اگر یہِ اِنجیٖنَر آسہِ ہا یا گوٚژھ سونٛچُن یُس یہِ پونٛسہٕ مےٚ نِش واتان چھُ یا چھُ عوامُک مےٚ حظ چھُ جواب دیُن اَدٕ أمِس کیٛاہ چھُ کٔمی أمِس یہِ چھُ لَچھ واتان 50 ساس واتان 1000 واتان یہِ چھُ تُلان تہٕ تھاوان چَندَس یِہوے ٲس نہ اِمامت اِمامِ حُسین علی سلام تُل سلامن وۄنۍ کَتہِ روٗد نِظامِ مُصطفیٰ وۄنۍ کَتہِ روٗد نبی پاکن دیٖنُک لِحاظ نبی کاینات علی سلام تُل سلام فرماو فرمایوکھ اَرناشی رُشوَت دِوَن وول تہِ رُشوَت رَٹَن وول تہِ دۄنوَے نارِ جہنمَس دۄنوَے ٹھِکانہٕ بَنو ماحول کَمو بَنو اَسہِ نِظام کَمو بَنو اَر رشی وَل مُرتشی ہُما پھِر نار رُشوَت دِوَن وول تہِ کَتھ چھُ مگر ماحول بَنو چَتمہِ اَمہِ وَرٲے چھُنہٕ یَتھ چَلان نِظامِ مُصطفیٰ ملحوٗظِ نظر برونٛہہ کَنۍ تھوٚومُت اَلہِ گَرَس مےٚ کیٛاہ چھُ وَنُن گوٚو جایِز چھُ وَنان چھُنہٕ غلط چھُنہٕ ڈاکٹر بَناوُن اِنجیٖنَر بَناوُن بوٚڑ بار اَفسَر بَناوُن مگر آسُن کیٛاہ گژھِ ؤنِو حظ ہُشٲری سان آسُن کیٛاہ گژھِ نبی پاک علی سلام فرمو ییٚمہِ ساتہٕ یہِ چٲنِس اِختیارَس منٛز آسہِ ییٚمہِ ساتہٕ یہِ حدوٗدَن منٛز آسہِ اَما تہِ کیٛاہ گوٚو ییٚمہِ ساتَن مُجادِ پَر آسَن نہٕ پَروازَس لایق کیٚنٛہہ ییٚمہِ ساتہٕ ییٚمِس تھپھ آسہِ پٮ۪وان کَرٕنۍ
صلى الله عليه وسلم حب رسول صلى الله عليه وسلم دل دل اسمان اس حب رسول ظاہر ہے کہ یہ بین پگا رشوت خور پر یہ بین سماج اس میں مگر یہ پس پڑ امس آسی اس کی محمد رسول اللہ یہ حرس حرسن ر جائے تو مکلو یہ محبت جائے رٹ حرسن دین جائے جائے دی اس دیم جاز مس آل محمد صلی اللہ علیہ وسلم کی ہند محبت اولاد جو دیم جاز مس وتلاوت القران تو اس ابتدائی تعلیم اس یہ ابتدائی تربیت گئی صحیح حضرت سلطان ال امسا یہ میں تری چیز برو کہیں کیا کیا شاباش ہو بھی نبی صلی اللہ علیہ ہو بھی آل محمد وتلاوت القران یہ میں انترام چیزن ہی تربیت آئی جو ہے اس پیرہ حضرت سلطان رحمت اللہ ایدانا اس کرنی ہم ساتھ یہ تربیت گرسی اندر سب جے ایم پتن یہ برو برو وقت کو گزران زمان کو پکا ایم پت کے مزید تولی مس کوش یہ میں یج پر تلنت واتنا ہونا سری نگر انسان دار شفاظ مدان داخلین مزید تعلیم حاصل مزید تعلیم حاصل کرنے خطر دینی تعلیم ان کے چھو سانجن نظر المز فرمو جناب رسول اکرم ان کے چھو یہ سماج اسمز ایک اس قرآن خانس کے ہندے بیکا آت کچھ چھو تا اتفاق آخو کرسا کری برو برو بام ابتدا پڑھا یا پرچو صاف کھائی سلنا لائکا یا رسول اللہ خانس زارن ولس امام اس کرن بل تقسیس امام نے صبح کا کرن کہیں تی وقار تھا کیز امام زور مت کیا چون کے انسان سماج اس کیا شی یہ جا پاس گمی اس کیا شی یہ جا ول کن ظلم اس اندر ہے نہ علی امام سنی صبح ہاتس پر چھ ہفتہ سے سر لڑائی سا چلا یہ مولوی سوم اخر کل چھ اسن پھٹن زوف چھ گسن سوال لٹ پانچ لٹ ہے اج دیتو امام سن چھو رب یہ حقی دیتا ہو کتنی شرم کی بات ہے تلو مالیا سون پوس کو تو وینگا سان وینگا چا پروائی چوین اس پوسا شوین کے اندر اصل شرابی والی ہے چون پوس شوین کے ڈرگس اس مزگا سن کھارچ در اصل میں توری بوزن آپ مطالعہ کر کر دراصل یہ کیوں ہو رہا ہے یہ کیا ہے شکر سن اگر یہ سیوٹ اندادہ فیر چکر امام سے کھوٹ رکی دور پیغاد دین ہوتی جگر براند اس پیٹ اولاد جو اسے سوزن امام سے پرنا آئی دین ہوتی جگر براند اس پیٹ جے فرصت آسی تو وضو دے چاک دین ووٹی چگر براند اس پیٹ جے فرصت آسی تو گسل کرن دے چاک دین ووٹی چگر براند اس پیٹ جے فرصت آسی جے چک تزیز و تخفیل دین ووٹی چگر براند اس پیٹ جے فرصت آسی جے چک دین اسلام بننے گئی چھونا چمہ پیوئی دچن خورو نیارن مگر چچن ضرورت اچھین چھ ضرورت کیس مولی سبز گئے زمینٹ سیر ہے وطس کرس جال وہ مجھے ہشن اللہ زو اندہ صحاب کرامن آکھ ساتھا بنیو آکھ دعاو بنیو نماز فجر گئی ادا سنن در رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی المنبر نماز فجر مکلے
نبي كائنات صلى الله عليه وسلم كت ممبرس كت يلي ممبرن ماركس پر تھوڑی مولو واز پر فصیح بلی تدہان اس کے حوام صحابہ کرام چو بوزان حتی ایتس کالس ووت نمازی زہر زہر پرک صبح نظر اللہ ممبر پر کھت گئی ایتس کالس ووت نمازی ایتھے پوٹ ناس اثر مخلوق ادا کرت کھت لوگو خریس کالس ووت نمازی کان صحابی ووت نکھو دیتا تاکہ محبوب نہیں کھوکے نہیں چھوکے مگر تمن آسنا سوئی طلب سوئی طلب سوئی طلب تمن آسان پیارا کار نیری امی دہان کے تمن آسان پیارا تمن اس طلب امی دینش تلاش امی دینش تمن اس طلب ابن کلام نیس تمن آسان پیارا کار نیری سانی خطر کلام از دہان در پیشان محمد اما کیا اس دمان اسمتا یا ایوہ الذین آمنوا ایمان والیو یلتائی بلائی خدا در خدای سو اما کو کن لما یوہی کو یہ بلائی و تاج کن ایت مستون کن در خراس کیا اس یہ بلائی خدا تو خدای سن یہ بلائی تاج کن یت مز تجھے خار در ہے تمن اس پتہ سون خار کت مز اس تک نی بوزن کی سون خار اس گئی دنیا بس اس گئی دنیا آباد اس چلو پکی برو پام اور میں واپس امام سن جکار قدر اطرافی حدس پر کزا کشم کشا سا کیا جشی یہ کشم کشا سا یہ کیا جشو گسن کیا جشو نی دیمن کیا جن امس امامس قدر بوسا مے دو بی بوزن یس یورپی چی چامس تمی وتی یہ لگن یوڑ حل حل وتی یہ لگن یوڑ حل حل وتی کی بیچے پتا بحث کے شاس پان 50 سال 60 سال 70 سال روپے کماون بول رتس مولی صاحب سے 8 سال 9 سال ہے پرفیکٹ یوت ہوں 9 سال سوارے زیادہ تیلی مولی صاحب کو تریو ساسو گھر گسن پانچو ساسو گھر شرم کی بات ہے بہرحال ونکن کیا اس گئی بے رکھی مگر بوز یہ چھو سینی شیر یکار امیس مولوی اس پیدن کام حمد گا سنکے امیس میں انیس قرآن خان اس پیدن کام حمد گا سنکے امیس زانن والی اس پیدن کام حمد گا سنکے سینی شاگر یہ من تفتن یکار چھوس مگر کیوں تھی یکار تھوز در درباری ذات پاکی حضرت اللہ فرمو جنابی نبی کائنات علیہ السلام و سلام فرمو کو اشراف امتی حملۃ القرآن و اصحاب اللیل فرمو میانی امت مز از تو اور ساری کھوت زیادہ از تو ساری کھوت شرف بول بیکار بول اند اللہ خدای سید نظرن مز نگاہی قدرت اس مز ساری کھوت از تو بول حملت القرآن ہاں اس قرآن پرن بول آسی اکڑ عمل کرن بول آس قرآن کھانا آس ساری کھوت از تو بول تو در دربار ذات پاکی اکن تھون دنیوک ساری خود بڑ عہدہ دار اکن تھون دنیوک ساری خود بڑ رئیس دولت مند بے اناس معصوم قران خان معصوم بچ یہ چھ پروردگار سے جیم سن کو سلی شو سی مجھ رہی بیکار عزت مگر اللہ رب العزت اس کو ساری خود و اصحاب الليل بے مروتا روح کی تاثر وطن پتہ سن اللہ تعالی سن رضا خاطر نماز تیم دی چ پسند کیس بہرحال بہت اس تربیت کت کر یہ تربیت ملے کہ مس حضرت سلطان امہ پہ گئی روان کت سری نگر ادی علم تفسیر علم قرآن ات پہ دسنس حاصل کر دم سات دار شفا مز واپس لائی حضرت سلطان ام سات اس سات خانقاہی نظام خانقاہی نظام خانقاہی شمس چن ات مز دخل حضرت سلطان اتھ خالقی نظام اس منز کیا ہو سا اتھ اس تعلیم یو تی آسان اتھ اس تربیت تی آسان کیا ہو سا اتھ اس آسان تربیت
اجو ساسان باقي حساب نظام اجو ساسان روحاني تربيت اجو ساسان ذكر و اذكار نيون ذكر و اذكار نيز تربيت سمجھ لي ذكر و اذكار نيز آج شم كاسي چكاري خسان ذكر سلام پھر تو سبحان اللہ کاسٹ پرنسو پھرسن الحمدللہ پرنسو کاسٹ پھرسن اللہ اکبر پرنسو کاسٹ پھرسن مقلی ذکر و اذکار مگر سانیو اصلاب اوس اولئی ورنو تیم اوس علم داری من کشمیر احمد اللہ علیہ وآلہ دبان فجر یند گزار شوب کسو آسی فجر سر لسیابا ذکر اورا یود وزیف آسی ایکی کسو گئی سمک لے اورا سی ویم پڑھن ویش دیمتی گئی خدا ایسا وچو مولویس کار حوان اولشی پڑھن باقی حضرات یہ اس خانقاہی نظام یہ حضرت امیر کبیر رحمت اللہ علیہ خانقاہی نظام کیا اس حسن تاتیز دوہتی حسن تاتی رات تی گزرن تاتی اخ روحانی تربیت اس کسی منہ سکون میلا آج سنا ہر کا کرن گریا حتن مولی صاحب اتمنان چنکی ہیں سکون چنکی ہیں دلس اندر پریشانی امیلاؤں چنکی عبادت خلوصان گئی اس درواز سو مسجد ہون اس نماز اندر تاو امیشن کلبس اندر اخلاص امی چون دنیا ہی نہیں رہنے بار یہ مسجد میں چاہی چاہی سوری ہے امی چون یہ کیا ہے فکر خانقاہی نظام اس اتس راتھا لگن اتس دوہ زمر لگن اتس کالز روحس اس مرحم سنن علیکہ یا رسول اللہ رنگی تیچھنا چھاکن نا ایلیس کونی پلوس آئیسے رنگ بدلاؤن اس کو نیوان اس کمیان چون سمجھے بان کاشر کو سوئی رنگو رو چھن پرد گری توت رنگو را تھاڑا ہن با یوس کریل ستھانس شود گری یہ دلگو سیا دلگو دلگو سیا یاسا گو کرون یاسا سپل سیوت آن دل اسمس ہر سمرا چھنکی لانچ ورا چھنکین باکس ورائی چھنکین اناد ورائی چھنا دلاس مزگین دلاس رو بس کیوں دلان چھنکین
یہ دل گوس آسن لطیفہ نور دچ روشہ احساس یہ دل گوس آسن لطیفہ نور یعنی کرم زندہ ستل چھو انسان زندہ یعنی دل بیدار ستل چھو انسان بیدار یعنی دل سلامت ستل چھو انسان سلامت گر دل انسان اس مرد سب جاؤ انسان سن وجود چھو سوری ختم حضور صلی اللہ علیہ وسلم فرمو حدیث مبارک کے حوال یہ شست بہت کنی کاتھ ملن وڑو حدیث پر گو ترجمانی کر حضرت علمداری من کشمیر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو ابن عباس رضی اللہ عنہ چراوی فرمو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو الا ان المدغۃ فی الجسد و اذا سلوحت سلوح الجسد کلو ہاں خبردار انسان سنس وجود اس منصور معاز بولا و اذا سلوحت اگر یہ صحیح سلوح الجسد کلو تلچ سور جسم و اذا فسدت اگر ات فساد اگر یہ معاز بول خراب فسد کلو تلچ سور جسم انا سٹارٹ نبی سکوس جسمس من سکوس معاز بولا سکوس قندی معاز بولا چھو وہ تاتکو تا تافوز گزا آسن اش انسان ظاہر جسم بچاوا تافوز چھوز بس ظاہر از دیوان ڈیکوریٹ چھو اس نے میری پانون پان کرن مگر یا تافوز بلو سرول دل تاپچن تافوز تاپچن حفاظت تاپچن روچ سوچو کو کچھ سیا سوچو حرسن کور متبا سوچو لام چو کور متبا علمدار اس مدہ حضور تیمو جو تحفظ تج نبیر سنین نبیر سنین نبیر اس آسان چھن مت کے تیم ماں کوئی دنیا پامن تیم ماں کوئی لک پامن یا دنم ہو جن پام ہے وہ شلوگ مت کیا چھوئی اچھی سوچان ہے ان کوئی آتا دل کیا گو کیا نگو سو کیا چھو کیا نگو اصل چیز سو انسان سے وجود مل اقماز کر سو کیا چھو علا وحیل ایتوان علمداری من کشمیر احمد اللہ یا نہ تو بلی علی سیا گو ایم سادر یو بن انسان سن ہر سک شکار گو ایگو انادک شکار ایگو دل چون شکار وہ کیا کرو فرماوان سوی رنگ رو چان پریت گرے یس کرینس تھان چھت گرے دپن وچنا رنگ تی رنگ دیون وال سیوس خان کہیں نظام سیوس مرشد حق یم ایسا مردانی خدا یم ایسا سا ایم گئے رنگ یم ایسا ات کلبس اچ رنگ ات کار خان از موشم حضر سلطان ایت کس مکشی نفاق ازا یچ مرز ازا اپنے قرآن پاکن فی قلوبهم مردو فزادهم اللہ یسی نفاق قلبس اندر فساد یچ دور اتون قرآن پاکن یچ دور مگر دور جشو من دوا چھنا سری ویری وال دوجی شو دوا کرن زہیری دوت چھنی گئی شو اندر دوت بچنی دوت یعنی انسان جسمانی کا تکلیف چھو سا یعنی جسم چھو بیمار گسا اجی چھو یا دوا سنن طبیبن حکیبن تچھو خوبن گسا داخل گسا اندر شو دوا چھانا مگر چھے آپ پتا یک دوتا چھو آت کیا چھو دوا انس کیا چھو دوا دبن علم داریم کشمی رحمت اللہ تعالیٰ کیا کر سوتا کیا کر ہر دیو آباس ہر دستوون لکھیت سوری پت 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 غا صاحب درداز یس دا جس کے دبان بہت چھاڑھان کا صاحب درد بہت چھاڑھان کا تیو طبیب بہت چھاڑھان کا تیو حکیم یوسیت میونیز دوجس کہہ رہا دواس وہ قلبی دور دلو کو دور اچھو نے بلان یتنی من حکیم انیش اچھو بلان مرد حق انیش اللہ تعالیٰ سے ٹوٹ آسن ان بزرگ کمی آئے آسن اتھے پوٹ اس انساتن بابا فتح اللہ خوش خان یوس ات شان کا شمس چکس من صوفی بزرگ انساس اللہ تعالیٰ انعیت امسی نشتروک زانوی عدد تح کرنے قدر حضرت سلطانوی ایتروک ایتیسیم ملاحون درویش بیوس ملا لطیف قانی کی محس صوفی بزرگ محس اللہ تعالیٰ نواز بھی پننی رحمت کرم سوی فضل سوی یمنی بروکن کرنوک زانوی عدد تح حضرت سلطانوی اچھویں تربیت علم پورن ایم پر دو بس علم از گہسن ضروری سوی
آد گئی ضروری سویدیاسی تربیت ہوئی تربیت کس مرحل است مقام از من ساو حضرت سلطان العارفی رحمت اللہ تعالی نے یہ تربیت اس من ساو ایچ روحانی تربیت ایچ ذکر و اذکارن ہیس تربیت ایچو تحجد پیوان برون ایچو سن پیوان وطن واریا مسوم از دامن اس کے نسبت چھنا اس کے من اولیاء اکامی رینن سے سائن تی کس نسبت آش اللہ دوان سائن کس نسبت آش نسبت دین چھن سحال کا تھا نسبت اس ہون اس کا من سے اصحابی کیاب نسبت اس کمیس ہون اس کا من سے سکو ہون اس نجسل عین چھو یہ مچی کونی کتاب اس کمزور دلیل یہ کمیت واقعہ قرآن مجید اکسور ہے سورہ کیا بھی کرو انشاءاللہ بے جمعہ بیان نسبت کیا آستن نسبتن کوت واتنو اور اس کیا چھتا اس کو اس نسبت سورہ کیا فرق واقعہ چھئے تو ایک اکر تیس کار اس مطالعہ پہ نشاہ سورہ کیا فرق اندر بہرحال یہی نسبت کیسے پوشید مگر سورہ سے کوئی کوئی نسبت یہی نسبت ہے سیمن رب سیدن ٹاٹھن سے سلطان العارفین کت مرحل اس روت میں روحانی تربیت کس مرحل اس ذکر و اذکار ایت پٹھ کرو بروکن بیان انشاءاللہ اسے صحت و سلام جی توہی کی میتی اللہ تعالیٰ جین منیت بوجھت عمل کرن توفیر مولا سانین گنہن مغفرت ربا سانین حالن پر رحم پروردگار سین گنہ کرما اسے حض ایلون جانے شان بڑی پیر بیا اسے حض برابر
پروردگار از بیمارن شفا مردود لدن دادن دوا مرزدارن مرزن شفا مرزدارن کرزن عدم ربا سنش حال اس پیڑ رحم ربا تنگ دستن یاری ربا تنگ دستن یاری آیال بارن یاری دایا سنی زیرات سن شور دایا سنی زیرات سن شور ارشوالیا از نزول رحمت بارا دایا نزول رحمت بارا ربا نزول رحمت بارا ربا تو در امن و امان آمین و صلی اللہ تعالی علی خیر خلقی